جی خواتین و حضرات، ایں ٹائم میں صادق آباد دے علاقے چ موجود ہاں، جتھوں دے ساڈی اک بڑی اہم شخصیت، ساڈے سرائیکی وسیب دا فخر، ساڈے سرائیکی وسیب دا مان، جناب غفور ملک صاحب دے علاقے دے وچ اساں ایں ٹائم موجود ہیں اور رئیس محمد اکمل صاحب ساڈے نال موجود ہن۔ آپ سیاسی اور سماجی بہت بڑا نام ہن۔ آپ دا غفور ملک صاحب دے نال بڑا کلوز اور قریبی تعلق ہئی۔ میں اگر ایویں وی آکھاں تے گھٹ نہ ہوسی کہ اک گھر والا تعلق ہئی، اک خون دے رشتے توں ودھ کے اک تعلق ہئی۔ انہاں کول جاندے ہیں انہاں دے بارے چ۔ جی رئیس صاحب، کیا سمجھدے وے تساں ایں ٹائم؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ملک غفور صاحب نال قریبی تعلق کیا، ساڈا ہکو گھر آ۔ جیویں اساں خبر سنی ہے سے، اساں کوں بہوں ڈکھ محسوس تھئے اور پورا علاقہ وسیب جیہڑا ہے اوہ غمگین ہے۔ اللہ تعالیٰ انہاں کوں جنت جگہ دیوے اور ایہہ صدمہ برداشت کرن دے اوندے گھر والیں کوں اللہ تعالیٰ توفیق دیوے۔ اساں بہوں جتنا وی اساں اگر غم محسوس کروں تاں اوہ کم ہے، اوہ پورا نہیں تھی سکدا ہے، اللہ دی مرضی ہے اور اللہ تعالیٰ انہاں کوں جنت وچ جگہ دیوے۔ اور انہاں دے آبائی گاؤں دی اک سیاسی شخصیت ساڈے نال موجود ہے۔ انہاں کول جاندے ہیں کہ انہاں دی موت دا جیہڑا صدمہ ہے سرائیکی وسیب واسطے، سرائیکی قوم واسطے اور علاقائی لوگاں واسطے کتنا وڈا سانحہ ہے۔ کیا فرمیسو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اج دا جیہڑا ملک غفور صاحب دا موت دی خبر سنی ہے، ساڈے پورے وسیب علاقے دی شخصیت جیہڑے نے اوں توں محروم تھی گئے، سارے اوندے غمگین ہن۔ اللہ تعالیٰ انہاں دے سارے گھر والیں کوں، وسیب کوں صبر عطا فرماوے۔ ساڈے واسطے اک وڈی سرائیکی قوم واسطے، علاقے واسطے، خاص طور تے جنوبی پنجاب واسطے وڈی شخصیت ہن، جیں توں اج اساں محروم تھی گیوں۔ اور انشاءاللہ تعالیٰ اللہ اچھا، اتھے اک سوال پیدا تھیندا ہے کہ ملک غفور صاحب سیاسی شخصیت کائناں ہن، لیکن میں سمجھدا کہ سیاسی شخصیت کوں پیدا کرن والی، جیویں اک اوکوں اساں آکھ سکدے ہیں کہ تیار کرن والے سیاسی شخصیت کوں، اک اوہ اتنا وڈا نام آہی کہ اللہ رب العزت نے، لوگ اپنے علاقے دے وچ ناں توں ترسدے ہن اور ایہہ ملک غفور صاحب دا اوہ ناں ہے جیکوں انٹرنیشنل لیول تے وی پہچانا ویندا ہے۔ بالکل، ایندے وچ کوئی شک والی گل کوئی نہیں۔ ملک غفور صاحب واقعی سیاسی شخصیت وی ہن اور سرائیکی وسیب دے مان وی ہن۔ اج پورا وسیب، پورے تھو سیاسی شخصیت وی، اساڈے وسیب دے وی، پوری سرائیکی وسیب وی اج غمگین ہن۔ اللہ تعالیٰ انہاں کوں جنت فردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ اچھا، انہاں دے علاقے دے، جیویں کہ تہاڈا علاقہ ہے اور علاقے دی انہاں دی پیدائش ہے، ایہہ انہاں دا آبائی گاؤں ہے، اتھوں دے جیہڑے سیاسی شخصیات ہن یا اتھوں دے جیہڑے لوگ ہن، انہاں نال انہاں دا رویہ کیسا ہے؟ انہاں نال انہاں دا مطلب کیسا انہاں نال انہاں دا بہیو ہے؟ رویہ اوندا اتنا ہا تاں اج پورا وسیب اوندے صدمے دی خبر سن تے اج غمگین ہن، سب آنسو اکھیاں چ آ گئے سارے وسیب دے۔ اور جتنی وی ہن گال کریجے اوہ اوندے واسطے تھوڑی ہے۔ بہوں شخصیات ہن جیہڑے اساں کوں اوندی میں چاہساں کہ تساں تھوڑی جہی اپنا وی تعارف کرویسو تاکہ سارے ناظرین کوں پتہ لگے کہ تہاڈا انہاں دے نال، تہاڈا سیاسی کیا مطلب اتھاں قد کاٹھ ہے اور تہاڈا انہاں دے نال کتنا اک تعلق ہے؟ اساڈا سئیں ویسے سیاسی توں ہٹ کے اساڈا خاندان، اساڈا گھر ہکو وی ہے اور وڈیں دا تعلق آمدا پئے۔ اساں وڈیں کنوں اونکوں، اساڈے والد صاحب دے بھرا ہن، گھر ہکو آ ساڈا۔ اساں اونکوں اپنا چاچا سڈیندے ہاسے اور اج اساں ایویں سمجھو کہ اپنے چاچے توں محروم تھی گئے۔ ایز اے چاچا غفور بھائی اور ایز اے دوست، مطلب علاقے دے جیہڑے لوگ ہوندے نا، اوہ آہدے نا، اگر کہیں دی پہچان کرنی ہووے، کہیں دا پچھنا ہووے، تاں اوندے علاقے دے لوگاں کول پچھیا ویندا ہے۔ تساں کیا سمجھدے وے کہ ایز اے دوست، ایز اے وسیب دے جیہڑے انہاں دی وستی دے یا علاقے دے جیہڑے لوگ ہن، انہاں دے نال انہاں دا کیسا رویہ ہے، کس طریقے نال لوگاں نال ملدے ہن اور کیویں دا پیار اخلاق ہے انہاں دا؟ انہاں دا سر، ہر غریب انسان، مرد ہے، عورت ہے، انہاں دا پیار نال ملدے ہن، انہاں دا ہر دکھ تکلیف محسوس کریندے ہن، چھوٹے بڑے نال محبت کریندے ہن۔ اج چھوٹے بال وی ہن تاں اوہ پچھدن کہ بھئی ایہہ خبر صحیح ہے یا غلط ہے۔ تے چھوٹے کوں کہیں کوں اکھیندوں جو بابا کوئی ایہہ تساں کوں غلط آکھیندے، اور چھوٹے بچے وی اوندا محسوس کریندے پن کہ اوندے واسطے، سانحہ واسطے وڈا صدمہ ہے۔ اچھا رئیس صاحب، جھوک ٹی وی وسیب دی آواز، کیونکہ سرائیکی قوم the channel ہے، سرائیکی قوم دی آواز ہے، اور جھوک ٹی وی نے اج مطلب اتھاں کوریج کیتی، جنازے دے وی اساں مکمل جیہڑے تمام مناظر اساں لائیو دکھائے۔ کیا آکھسو، جھوک ٹی وی دے بارے چ کیا آکھسو؟ اساڈی ایہہ جھوک ٹی وی وی سئیں ہک اساڈے سرائیکی چینل اے، ماشاءاللہ اساڈے ایہہ وی خوشی تھیندی اے۔ اللہ تعالیٰ اساں کوں سرائیکی صوبہ وی ڈیسے، اساں کوں ایہہ خوشی محسوس ہے کہ اساڈے چینل سرائیکی دا ہے۔